پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ لمبے عرصے تھیں جاری بھارتی ریاستی دہشت گردی کشمیری عوام کوں سخت جانی اور مالی نقصان پہنچا رہی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہتھوں ہر دن ہوݨے آلے قتل عام دی ایک ہی وجہ ہے، ادھر بھارتی ریاستی دہشت گردی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ تعینات بھارتی فوجی ریاستی دہشت گردی دی بدترین شکل وچ ملوث ہن۔ حال ہی وچ ہفت سرمال شوپیاں وچ ایک اور کشمیری نوجوان عاقب احمد پال ساکن رونی امام صاحب شوپیاں بھارتی دہشت گردی دی بھینٹ چڑھ ڳیا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ جنوری 1989 تے ہݨ تک بھارتی ریاستی دہشت گردی وچ 96,114 دے زیادہ کشمیری جام شہادت نوش کر چکے ہن، جدکہ ہزاراں بھارتی بربریت دے نتیجے وچ زندگی بھر دے واسطے معذور اور ہزاراں بھارتی عقوبت خانہ وچ قید و بند دی صعوبت برداشت کر رہے ہن۔ اس دے علاوہ ہزاراں کشمیری گمنام قبراں وچ دفن کیتے ڳئے ہن، جنہاں کوں فرضی جھڑپاں وچ شہید کیتا ڳیا ہے، جدکہ ہزاراں کشمیری لاپتہ کیتے ڳئے ہن، جنہاں دے ورثاء اور گھر آلے اڄ بھی ان دی واپسی دا انتظار کر رہے ہن۔ بھارتی دہشت گردی تے ہزاراں خواتین بیوہ اور لکھاں بچے یتیم ہو چکے ہن۔ کشمیری عوام پچھلے 75 سالاں دے بھارتی ریاستی دہشت گردی دا بدترین شکار ہن۔ بھارت سݨ مقبوضہ جموں کشمیر وچ 5 اگست 2019 تھی اپݨی ریاستی دہشت گردی وچ خوفناک حد تک وادھا کیتا ہے۔ بھارتی ریاستی دہشت گردی کشمیری عوام دی بھارت تے غاصبانہ، ناجائز، غیر قانونی اور غیر اخلاقی قبضے دی آزادی دی خواہش کوں دباݨے وچ پہلے بھی ناکام ہو چکا ہے اور آئندہ بھی انشاءاللہ بھارت کوں ذلت اور رسوائی تے دوچار ہوݨا پیسی۔ مقبوضہ جموں کشمیر وچ جاری بھارت دی ریاستی دہشت گردی پورے خطے دے امن اور استحکام دے واسطے بہت زیادہ خطرہ بݨ چکیا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ انسانیت دے خلاف جرائم دے اتے دنیا کوں بھارت دے خلاف سخت کارروائی کرݨے دی اشد ضرورت ہے۔ بین الاقوامی برادری کوں مقبوضہ جموں کشمیر وچ بھارتی ریاستی دہشت گردی دا نوٹس گھنݨا چاہیے۔